دود چھ مسلم ہند شکر صاف صاف دود تو بی شکر رلو پانہ وی ہند رٹن نم ہند رٹن نم کھور واین اہل دین ناو یم ملک چلاو پانہ وی اگر ہند مسلمان نان مسلم اگر اس سری یک وٹ گسیت یونٹی کرو تیل ہیکو یم ملک چ ناو سیود پکنوت اگر اسی یہ توگ نہ کرن کی تیل گسی اسی یہی مسئلہ کہ ات پٹھ ہندو مسلم فسادات مز ڈے بائی ڈے شکار سپدن تیل روز یہ سلسلہ اتھے پٹھ جاری تیل روزن ہند اس پتہ تو اس روزو ہندن پتہ مگر اگر اس اک پیسفل انوائرمنٹ کریٹ اس کرن دین وی شوڈ ہیو ٹو ٹریٹ آل دا ہیومنز ایز اے ہیومنز مذہب یوزن چھو یہ شہادت گاہے کے افت میں قدم رکھنا ہے لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا مسلمان آسن چھن اک لکٹ کتھ کہ مسلمان آسن چھو واریا بوڑ اس چھ بکل اقبال سن شعر تے بیان اقبال چھ ورن مسلمان آسن چھو پن پان گریٹس کو یعنی اس پٹھ اس اک گریٹس سو تو اس پشان اوٹ یا ٹیکی پٹھ چیز گسن پن پان چھ اتھے پٹھ پیسن تب جا کے ایک انسان جو ہے کہ وہ فالو کر سکتا ہے اسلام کو یا اتھے پٹھ ون بہ اک بیا کا انسان مثال کہ اس اقبال چھ اقبال اس اس نبض شناس سان سماج یہ چھ ات مز ونن بکری نہ اتھی پیغام یس ات مز دتمت مے چھ یاد شاید رموز بے خودی ہو چھ شعر کن کتھ مز آئی ڈونٹ ریمبر بطول باش پن ہاشو از اثر تہ کورین ونان اس ون یہ سماج تہ نبر کنس تھی ونکین فیس وی کران تک مے نش میجیکل وینڈ کنس این جی اوس نش میجیکل وینڈ پرنسپل میڈم اتس کتھ میجیکل وینڈ کہ یہ ہے سماجس کال پہ سبوت بدلت مطلب اہس سماجس مزے روزان یت گئی پتم ناٹ لیس دین 70 ایئرس نو انڈر دا رول دیٹ از ناٹ فیوریبل فار آل آف اس سو اس سانہ خطر شاید ٹھیک کی نتیج راؤ جو تھا نہ خوب وہی خوب ہوا غلامی میں بدل جاتا ہے قومو کا ضمیر تاز اس رود یش ترین ہتن ورین فارین رول اس رود تک مزن گئی سن خیالات سون سوچ سن فکر سو گئی نیز بلند کی ہاں یہ ساری چیز انڈرسٹینڈ کرت توے اقبال ونان کہ یل ویت یت نبر کن پریویلنگ سچویشن آپ بطول باش پنہا شو از اثر کہ در آگوش بیری وغیرہ اگر ثہ گھر بہک کونس مز ام سماج نش کٹ کر روزک ثہ گھر کونس مز ٹھیک اکس حسینس جنم یل امس حسینس جنم دیکھ سہ کر نبر کن کربلا برپا تو ونس اگین گھس اخ اصل ماحول تو اکہ اصل سماج تعمیر سپد امے سل سہ حسینس جنم دن السلام علیکم